اوندا کی، باخیریق ایرانین جمعیتینه، گؤروروک کی، بوتون ائوریمین یوزده 1 جمعیتی ایراندادیر. مساحتی ایراندا تقریباً یوزده 1.1 یئنه ده ایرانینکیدیر. آمما اوندا کی، گلیریک سو قایناقلارینا باخیریق، بوتون ائوریمین، در واقع، بوتون کره زمینین یوزده 0.34 ایراندا. بو یعنی نمنه؟ یعنی بیزیم 0.7، یاخشی، یوزده 0.7 اختلافیمیز واردی جمعیتله بو سو قایناقلارینین، در واقع، اختلافین بیر-بیرینه یئتیرماغینا. هر نه‌دیر، هله بونلار تشویق ائلر کی، جمعیت چوخالسین، نه، اوشاق گتیرین، اوشاغی چوخالسین. بیر گیج رئیس جمهور گلدی، دئییر کی، ایرانین جمعیتی گرک 150 میلیون اولا. اولان نئجه 150 میلیون اولا؟ سنین سویون وار مگر 150 میلیون نفره؟ بر اساس استانداردهای جهانی، هر فرد، هر اینسان 2000 متر مکعب گرک اونا سو تخصیص تاپیلا. نئچه مدتده؟ بیر ایلین ایچریسینده. ایندی بو یول ایراندا بیزیم نه ده واریمیزدیر؟ 90 میلیارد متر مکعب تقریباً جواریندا بیزیم سو قایناغیمیز واردی. وقتی کی، هر اینسان قراردیر 2000 متر مربع‌سی اولا، ایندی ایراندا نه‌دیر جمعیتیمیز وار؟ 80 میلیون. 80 میلیون ضربدر ایکی، 160 میلیارد متر مکعب گرک بیزیم سو قایناغیمیز اولا. نه ده واریمیزدیر؟ 90 میلیارد. یعنی بیز هله اضافه جمعیتیمیز وار. ایرانین جمعیتی اضافه‌دیر هله. هله بونلار دئییرلر جمعیت چوخالسین. مطمئن کی، سو ساواشلاری ایران ایچریسینده اولاجاقدیر. اوچ دنه رئیس جمهور متوالی حالتده مدیریت یئرینه، سو مدیریتی یئرینه سو گؤردو بو استاندان آپاردیلار او استانا، بو استاندان او استانا. نییه گرک اهوازدان، خوزستاندان سن سو چکه‌سن، آپاراسان آیری یئره؟ نییه گرک سن خزردن سو چکه‌سن سمنانا؟ نییه گرک عماندان سو چکه‌سن اصفهانا؟ و الی آخر. نییه گرک سن سو سن او الدن بو اله چکه‌سن؟ هر استان گرک جمعیتین کنترل ائله‌یه بر اساس منابع طبیعی، بر اساس او اقتصادین آپارا قاباغا. یوخ کی، عائله دوغون، هاردان گلیر دوغون. و بو صرفه‌جویولارلا کی، نه ماشینیزی شلانگلا یومین، دبه‌یله یوم، بونلارلا زانیدیر، سو مشکلی حل اولماز. بونلار هامیسی شعاردیلار. یاخشی، در واقع شعار سیاسی‌دیرلار. ایستر بیزیم ذهنیمیز درگیر اولا، بیلک کی، سو مشکلی وار. یوخسا بونلارلا سو مشکلی حل اولماز. بیر دنه شلانگلا، شلانگ سن دبه‌یه تپله‌مکله سو مشکلی حل اولماز. او سولار کی، چکیلیر صنایع‌لره، صنعت‌لره، اونلارلا نییه گرک بیر دنه صنعت ایراندا ایچمه‌لی سودان ایشله‌ده؟ نئجه ایچمه‌لی سو ایشله‌ده؟ در حالی کی، بیر خارجه‌ده شور سو فیلتر ائله‌ییرلر، سونرا ایشله‌دیرلر صنعت‌لره. بورادا زیرزمینی سولار دا ایشله‌دیرسیز صنعت‌لره.